عليكم، مرحبا بكم في لا دوزيام سيونس من لا فورماسيون ميتيكاست. بون اليوم راح نهضروا على لي بروتوكول ميتيكاست. راح نشوفوا هوست تو هوست بروتوكول و راوتر تو راوتر بروتوكول. انsuite راح نشوفوا une vue pratique على واش شفنا في التيوري. alors نديرو juste un petit rappel على واش شفنا لا dernière fois. bon قلنا le streaming server نتاعي راح يبعث لي ترافيك ميتيكاست à une adresse du groupe ميتيكاست. هاد l'adresse du groupe ميتيكاست تكون محصورة في الرينج تاع les adresses de classe D اللي هي ريزيرفي للميتيكاست. وهاد لادريس ملتيكاست لي زادريس ملتيكاست جامي يكونوا اون ادريس سورس، دائما يكونوا في لا ديستيناسيون. ولو برينسيپ نتاعهم كيما لو برينسيپ تاع لي شين دو تيليفزيون، شاك شين دو تيليفزيون تكون عندها اون فريكونس، واللي يحب يحكم هذيك لاشين راح يوتيليزي لا فريكونس نتاعها. لو ميم برينسيپ هنا، شاك ديفوزيون راح يكون عندها اون ادريس دو جروب ملتيكاست، واللي يحب يريسيفي هذيك لا ديفوزيون راح يديري في لو جروب ملتيكاست. Alors, you must to be a member of a group to receive its data. c'est-à-dire باش نريسيفي انا لي ترافيك اللي راه يروح ان جروب ميتيكاست لازم نكون ممبر في هذاك الجروب. if you send to a group address all member will receive it. c'est-à-dire دوك انا كي نبعث ان ميساج ولا ان باكي ميتيكاست اون ادريس دو جروب ميتيكاست، كاع لي ممبر اللي راهم اديري في هذاك الجروب راح يريسيفيو هذاك الباكي اللي بعثته. نروحو دوكا الميتيكاست جروب ادرس رانج. بون قلنا بلي لا كلاس دي اللي ريزيرفي او ميتيكاست اللي تبدا من 224.0.0.0 حتى 239.255.255.255. مي ميم هذه لادريس فيها دي زادريس ريزيرفي، فيها دي بلاج ريزيرفي. بون عندنا لا بروميير بلاج اللي تبدا من 224.0.0.0 حتى 224.0.0.255. هاد لادريس هاد لا بلاج دادريس اللي ريزيرفي او بروتوكول دو روتاج كيما عندنا لو اس بي اف. لادريس تاعو هي 224.0.0.5 لو جي ار بي .10. دونك هاد لا بلاج ريزيرفي او بروتوكول دو روتاج. عندنا ثاني هاد لي دو ادريس 224.0.0.1 و 224.0.0.2. الاولى 224.0.0.1 ريزيرفي لي ميساج دو كومونيكاسيون اللي يكونوا بين لي سيستيم ميتيكاست نتاعي في لو ريزو. c'est-à-dire وشنو هما لي سيستيم كاع لي تيرمينو فينو و لي روتور ميتيكاست، لي ميساج دو كومونيكاسيون اللي يكونوا ما بيناتهم. كي ان يوتيليزاتور يبعث ان ميساج في هاد لادريس ولا ان باكي في هاد لادريس راح يتريسيفا من كاع لي زوتر سيستيم، كو سوا لي زوتر يوتيليزاتور فينو اللي راهم في لو ريزو ولا لي زوتر روتور ميتيكاست. وعندي لادريس 224.0.0.2 اللي هي ريزيرفي à tous les routeurs multicast في le réseau. réservé غير le routeur الاولى لكاع لي سيستيم que ce soit des routeurs ولا des utilisateurs finaux، والدوزيام غير لي روتر. وعندنا ثاني 224.0.0.13 اللي تكون ريزيرفي seulement au routeur PIM اللي ماكتيفين البيم. بون البيم هذا هو ان بروتوكول ملتيكاست اللي يكون ما بين لي روتور ملتيكاست نتاعي، هو البروتوكول دو كومونيكاسيون اللي يكون بين لي روتور ملتيكاست. دونك كانوا هادو هما لي كلاس لي زادريس ريزيرفي. عندنا تاني واحد لا نوسيون تاع تي تي ال. بون كي هاد لي ميساج دو كومونيكاسيون اللي يكونوا في هاد لي زادريس تي تي ال نتاعهم ايغال 1، c'est-à-dire not routed. كي تلحق لو بروميير روتور راح تدروبا ما تخرجش من الريزو نتاعي. الا حبيناها تكون routed نزيدو لو تي تي ال نرجعو supérieur à 1. نروحو دوكا لي بروتوكول. alors عندنا دو تيب دو بروتوكول. تيب الاول راوتر تو هوست بروتوكول اللي هو لو بروتوكول دو كومونيكاسيون اللي يكون ما بين لو روتور ملتيكاست و لي يوتيليزاتور فينو. تيب الدوزيام راوتر تو راوتر بروتوكول اللي هو لو بروتوكول دو كومونيكاسيون اللي يكون ما بين لي روتور ملتيكاست. بون نبداو براوتر تو هوست بروتوكول. عندنا لو بروتوكول اي جي ام بي انترنت جروب مانجمنت بروتوكول. قلنا يكون ما بين قلنا هو لو بروتوكول دو كومونيكاسيون اللي يكون ما بين لو روتور ملتيكاست و ليوتيليزاتور فينال. بون عندنا هنا في لا توبولوجي ان ستريمينغ سيرفر اللي راح يبعث ان ترافيك ملتيكاست على لادريس 239.1.1.1. هاد لادريس هي لادريس دو جروب ملتيكاست اللي رانا نبعثو فيه ترافيك. عندنا هنا ان يوتيليزاتور فينال كي فو جويندر هاد لو جروب، حاب ياديري في هاد لو جروب ويوصلوا له ترافيك. واش راح يدير؟ راح يبعث ان ميساج دو جوينتور اترافير لو بروتوكول اي جي ام بي اللي حكينا عليه، ويكون ما بين لوتيليزاتور و لو روتور.
du premier saut. كما يقدر يبعث ان ميساج دو جوينتور، يقدر يبعث لي ان ميساج دو كيتي ان جروب، كي يحب يكيتي يزيد يبعث ان ميساج باللي راه كيتا هاد لو جروب اترافير لو بروتوكول اي جي ام بي ثانيك. عندنا 3 فيرجن من اي جي ام بي، اي جي ام بي فيرجن 1 وفيرجن 2 وفيرجن 3. alors اي جي ام بي فيرجن 1 الحاجه الاولى il n'est plus utilisé. l'inconvénient تاعو c'est que quand le PC quitte la diffusion le protocole IGMP ما راحش ينفورمي الروتر، دونك لو روتر راح يقد يبعث في الترافيك لهاد ليوتيليزاتور وراح دير لي لا شارج في لي ليان تاعي ولي ريسورس تاع الريزو. سي بور سولا جا لو بروتوكول IGMP فيرجن 2 اللي هو راه يوتيليزي دوكا. بون عندنا بزاف صوالح زياده، مي لو بلوز امبورطون هي لوبسيون تاع الليف مسج لي كي البي سي كيتي لو ستريمينغ فيديو راح يبعث ان ليف مسج باللي راه كيتا كاع لي روتور ملتيكاست وباللي ما راهش بزوان بهذا الترافيك. اي دون سكالا رانا حلينا لو بروبليم تاع الاي جي ام بي فيرجن 1. وعندنا ثاني اي جي ام بي فيرجن 3 اللي هو اللي مازال ما راهوش ديبلوي في لا رياليتي، مي عنده دي افونتاج بارابور على فيرجن 2. parmi هاد دي افونتاج هي il est plus sécurisé، حاجه الاولى. حاجه دوزيام طون لو كا وين يكونوا عندي دو سيرفور اللي راهم يديروا لي لا ميم ديفوزيون à travers le protocole IGMP version 3 راح يخير le serveur le plus proche de l'utilisateur. نروحو دوكا الراوتر تو راوتر بروتوكول. بون كاين بليزيور بروتوكول يكونوا يوتيليزي من بين لي روتر ملتيكاست، مي هنا on va se focaliser على لو بروتوكول PIM. alors PIM protocol independent multicast. علاش اسمه independent؟ le protocole PIM يكريي une table de routage multicast sur la base des informations اللي جابهم من les protocoles de routage unicast. c'est-à-dire à la base de la table de routage unicast globale de mon routeur اللي جابها du protocole de routage que ce soit OSPF ou la UGLP ou la autre، حيكريي une table de routage multicast اللي يكونوا فيها les groupes multicast تاعو etc. و لو رول نتاع هاد لو بروتوكول سي دانفورمي لي روتور اللي راهم ماكتيفين البيم في لوغ انترفاس على لي سورس multicast active ou les groupes multicast qui existent. عندنا دو تيب دو بروتوكول PIM. عندنا البيم دانس مود و بيم سبارس مود. نبداو بالدانس مود. البيم دانس مود يكون utilisé في les réseaux de petite taille ou avec plusieurs membres. alors le principe تاع البيم دانس مود شنو هو؟ لو روتور اللي راهم اكتيفي البيم دانس مود في لوغ انترفاس راح يبعث لي ترافيك ملتيكاست في كاع لي انترفاس اللي راهم اكتيفي فيهم البيم، même si les autres routeurs ما عندهمش دي ممبر ولا ما جاتوش اون دوموند باللي جو فو لو ترافيك. يتسمى R2 هنايا راح يبعث لي ترافيك في كاع لي انترفاس نتاعو. R1 كيف غير يوصلوا ترافيك يزيد يبحثوا منا ويزيد يبحثوا منا. R3 كيف يبحثوا في الانترفاس هذه ويبحثوا في الانترفاس هذه، ميم سي لو كان ما جاتوش اون دوموند من عند utilisateur ولا من عند ان اوتر روتور باللي حاب يضيف ان جروب ملتيكاست، يبعث في كاع لي انترفاس نتاعو. وهذه راح دير لي لا شارج في الريزو وراح تساتوري لي لي لين. دونك قلنا يبعث في كاع لي انترفاس حتى يجيه ان ميساج من عند لوتر روتور اللي ما عندوش دي ممبر يقول له حبس ما تزيدش تبعث لي جي با دي ممبر حتى يوصلوا من هذا الميساج اسمه براون ميساج. ابخي راح نهضر عليه اون ديتاي. alors le protocole PIM هذا هو protocole PIM dense mode. sparse mode contraire. le protocole PIM sparse mode يكون الكونترير تاع البيم dense mode يكون utilisé في les réseaux à grande échelle ou avec peu de membres. le principe نتاعو كيفاش le PIM sparse mode le routeur les routeurs اللي ماكتيفين PIM sparse mode ما يبعثوش لو ترافيك حتى تجيهم une demande. وهذا يكون بازي البروتوكول سبارس مود يكون بازي على ان روتور واسمه رانديفو بوينت راوتر. رانديفو بوينت راوتر هذا رانديفو بوينت راوتر ولا الار بي نقدروا نقولوا عليه سي ان روتور ميتينغ بوينت ولا ان روتور بارطاجي بين كاع لي روتور. تما شاك روتور عنده دي ممبر نقولوا سوا ديزون ار بي هنايا هو ار2. شاك روتور هنا عنده دي ممبر ولا حاب يضيف ان جروب ميديكاس راح يكونتاكتي ديريكتومون الار بي والار بي يبعث له تسمى الا دوموند، ما يبعثش كاع لو ترافيك حتى تجي اون دوموند. Rendez-vous point router قلنا c'est un routeur dans un domaine multicast qui agit en tant qu'une racine partagée. قلنا c'est un meeting point بين كاع لي routeurs.
Les autres routeurs ont besoin de savoir que l'adresse IP du routeur RP et le routeur Rendez-vous Point découvre les sources de tous les groupes multicast. تسمى لي روتور ملتيكاست ما يحتاجوش يعرفوا كاع لادراس تاع السورس ملتيكاست اللي تبعت الترافيك، واش يحتاجوا يعرفوا غير لادراس تاع رانديفو بوينت راوتر ويسيو يكونتاكتيو غير رانديفو بوينت راوتر، هو اللي يدبر راسو كيفاش يجيب لهم الترافيك. تسمى هذا رانديفو بوينت هو ميتينغ بوينت ما بين كاع لي روتور. شاك روتور يحتاج ان ترافيك ملتيكاست راح يكونتاكتي رانديفو بوينت ديريكتومون، ورانديفو بوينت هو اللي يجيب له ترافيك. كاع لي روتور يحتاجوا يعرفوا غير لادراس تاع رانديفو بوينت راوتر. نروحو دوكا لا بارتي براتيك اللي راح نشوفو فيها لي زيتاب دامبليمونطاسيون تاع لو ملتيكاست وكيفاش يكونوا رياليتي. بون قبل ما نبداو نهضروا على لي زيتاب دامبليمونطاسيون ولا لا كونفيغوراسيون، لازم يكون على بالنا بلي باش نامبليمونتي لو بروتوكول ملتيكاست لازم تكون عندي اون كونيكتيفيتي دو بوت اون بو، ستادير لازم يكون عندي لو روتاج. الوغ عندنا ليطاب الاولى هي اكتيفي لو ملتيكاست راوتينغ في كاع لي روتور نتاعي. c'est-à-dire chaque routeur في la topologie نتاعي لازم نكون ماكتيفي فيه le multicast. كي ناكتيفي الملتيكاست في لي routeurs, chaque routeur va créer une table de routage multicast تكون séparée على la table de routage unicast. c'est-à-dire كي يلحقني un paquet la destination نتاعو هي classe D, c'est-à-dire destination multicast, راح يبعثها على table de routage multicast وهي le transit على حساب la destination نتاعو. تما باش نفهم ان باكي ملتيكاست لازم نفوتو على طابل دو روتاج ملتيكاست. كانت هذه لا بروميير ايطاب. لا كونفيغوراسيون نتاعها تكون باغ سامبل كوموند في لو مود دو كونفيغوراسيون جلوبال اي بي ملتيكاست راوتينغ. نروحو لا دوزيام ايطاب. لا دوزيام ايطاب هي اكتيفي لو بروتوكول بيم في لي انترفاس. دوزيام ايطاب اكتيفي لو بيم. بون قلنا بلي عندنا دو تيب دو بروتوكول بيم، عندنا بيم دانس مود و بيم سبارس مود. بون قلنا لو بيم دانس مود يكون يوتيليزي في لي بتي ريزو و البيم سبارس مود يكون يوتيليزي في لي غران ريزو ا بو دو ممبر. الوغ باش ناكتيفي لو بيم قلنا لو بيم يكون ماكتيفي في لي انترفاس. دوز انترفاس اللي يكونوا متقابلين لازم نكون ماكتيفي لو ميم تيب تاع البيم. صدق الا كانت هاد الانترفيس اكتيفيت فيها بيم دانس مود لازم تكون الانترفاس اللي مقابلتها بيم دانس مود. ملي كانت سبارس مود لازم تكون سبارس مود، هكا باش تكون كاينه كومباتيبيليتي بين لي دوز انترفاس. كيما لو ميم برينسيپ في لي بروتوكول دو روتاج. لو كان ناكتيفي هنا او اس بي اف هاد الانترفاس لازم الانترفاس اللي مقابلتها تكون ماكتيفيه او اس بي اف باش يديروا فوازيناج ما بيناتهم. كيف لو ميم برينسيپ في البيم لازم نكون ماكتيفيه هنا دانس واللي مقابلتها دانس باش يصرا فوازيناج و كومباتيبيليتي بين لي دو انترفاس. mais un routeur يقدر يactiver les deux protocoles في différentes interfaces. par exemple هنا R3 نقدر نactiver في الفاست ايثرنت 00 pim sparse وفي الفاست ايثرنت 10 pim dense normal. نقدر ثاني نactiver les deux protocoles في la même interface, c'est-à-dire نactiver pim dense و sparse. كاينين كوموند نactiver فيها les deux protocoles. هذا généralement تكون utilisé bon عندنا في سيرفيس بروفايدر انترنت سيرفيس بروفايدر. لي روتور اللي يكونوا رايحين للكليون الانترفاس اللي رايحه للكليون جينيرالمون نكتيفي فيها البروتوكول بيم سبارس دانس مود. نكتيفي فيها لي دو بروتوكول هكا باش نخلي لا ليبرتي تاع لا ليبرتي لو كليون تاعي يوتيليزي لو بروتوكول اللي يحب وباش تكون لا كونفيغوراسيون تاعي فليكسيبل. alors قلنا هذه هي لا دوزيام ايطاب داكتيفي لو بيم في لي انترفيس. بون سوا ديزون نقولوا انا في روتر R2 ندخلوا للانترفاس interface fast 00 et on va activer le PIM par une simple commande IP PIM sparse sous la dance mode ou le dance mode. On a blé, on peut activer les deux protocoles IP PIM sparse dance mode. هكا activate les deux protocoles في الانترفاس. شو معناتها؟ معناتو كي يجيني ان باكي في الانترفاس نتاعي باغ اكزومبل نقولوا فاست ايثرنت 00 تاع R3 الا جاني ان باكي دانس راح يفهمو، ولا جاني ان باكي سبارس مود راح يفهمو ياكسبتيه. كانت هذه ليطاب دوزيام. الوغ ليطاب تروازيام هي activer le protocole IGMP. activer le protocole
IJMP. bon هضرنا على IJMP قلنا باللي يكون utilisé بين les utilisateurs بين l'utilisateur final ou بين le routeur multicast. alors لازم نactiver le protocole IJMP في l'interface هذه اللي راهي رايحه le client le membre و نسبيسيفي فيها l'adresse تاع الجروب multicast اللي حابه نديري ليه ولا نجوينتيه مع le membre هذا. ندخل l'interface par exemple l'interface host 1.0 IP IJMP join group وندير l'adresse du groupe اللي حابه ندير ليه ولا نرسيفي منه ترافيك. alors كانوا هادو هما les étapes de configuration تاع le multicast. bon les configurations sont très simples ويكونوا كيف كيما في الدانس مود كيما في سبارس مود. la différence تكون juste في l'implémentation في les interfaces كيما في الدانس مود نقولوا EPPM dance mode وفي سبارس مود نقولوا سبارس مود. mais la configuration est la même في les interfaces. وشنو برك في سبارس مود نزيدو l'adresse تاع rendezvous point اللي هضرنا عليه soit manuellement soit dynamiquement نزيدوها في كاع لي روتر. هذه هي لا سول ديفيرونس اللي ما بين سبارس والمود او سبارس مود و دانس مود. بون في لا كونفيغوراسيون مي لو برينسيپ يتبدل كاريمون. قلنا في دانس مود يكون لو روتر ملتيكاست نتاعي يبعث لو ترافيك في كاع لي انترفاس نتاعو حتى يوصلوا ان براون ميساج من عند لوطر روتر اللي ما عندوش ديمون ويقولوا حبس ما تزيدش تبعث لي. مي في سبارس مود لو كونترير ما يبعثش قلنا يكون بازي على رانديفو بوينت راوتر اللي هو قلنا ميتينغ بوينت ولا بوينت بارطاجي اللي هو يجيري لو ترافيك في لا توبولوجي نتاعي في الريزو نتاعي هو اللي راح يجيري ترافيك. هذا رانديفو بوينت راوتر ما راحش يبعث كاع لو ترافيك حتى تجيه اون دوموند دو ترافيك باش يبدا يبعث فيه. alors هذا هو هذه لا ديفيرونس في لو برينسيپ بيناتهم. مي لي كونفيغوراسيون يكونوا كيف ابار لا ديفيرونس تكون هنا. وفي سبارس مود قلنا لازم نسبيسيفيو لادريس تاع رانديفو بوينت راوتر. alors وصلنا لفين تاع لا فيديو. شفنا فيها لي بروتوكول ملتيكاست لو بروتوكول IJMP اللي هو لو بروتوكول دو كومونيكاسيون بين l'utilisateur final ou le routeur du premier saut. les protocoles PIM اللي هما les protocoles de communication بين les routeurs multicast. ودينا une vue ولا une idée على la configuration la partie pratique كيفاش تكون. alors كانت هذه هي la séance تاع اليوم. merci pour votre attention et on se voit ان شاء الله في les prochaines séances.